یک نوکتریں حالے دئے، ماہیگیر اتحاد ءِ صدر خداداد واجو ءَ ایدگہ ماہیگیرانی ہمراہی ءَ پریس کانفرنس ءَ گوشتگ کہ پدی زر ءَ گودی ءُ گزرگاہ نہ بوگ ءِ سبب ءَ ہستی زری طوفان کیار ءَ مئے یدار تاوان داتگاں۔ نوکتریں حالے شمارا سر کنگ ءَ کہ ماہیگیر اتحاد ءِ صدر خداداد واجو ءَ ایدگہ ماہیگیرانی ہمراہی ءَ پریس کانفرنس ءَ گوشتگ کہ دیمی زر ءَ گودی ءُ گزرگاہ نہ بوگ ءِ سبب ءَ ہستی زری طوفان کیار ءَ مئے یدار تاوان داتگ۔ ما وتی درستیں لوٹ واکدارانی دیما ایر کتگ، مارا سدکی دیگ بوتگ کہ شمئے تحفظات دور کنگ بنت، بلے مارا ایوکا تسلی دیگ بوگ ءَ انت۔ ماہیگیر اتحاد ءِ صدر خداداد واجو ءَ ایدگہ ماہیگیرانی ہمراہی ءَ پریس کانفرنس ءَ گوشتگ کہ دیمی زر ءَ گودی ءُ گزرگاہ نہ بوگ ءِ سبب ءَ ہستی زری طوفان کیار ءَ مئے یدار تاوان داتگاں۔ مئے درستیں لوٹ واکدارانی دیما ایر کتگ، مارا سدکی دیگ بوتگ کہ شمئے تحفظات دور کنگ بنت، بلے مارا ایوک ءَ تسلی دیگ بوگ ءَ انت۔ اگاں داں 15 جنوری 2020 ءَ مئے لوٹ منگ نہ بوتاں، ما دگانی سرا درکائیں ءُ زہرشانی درشان کنیں۔ اے بابت ءَ مئے گونا گپ ءُ حال کنت ماہیگیر اتحاد ءِ صدر خداداد واجو صاحب۔ جی واجہ، شمئے بنیادی مسئلہ چی اَنت ءُ شمئے لوٹانی سرا عمل درآمد پرچا بوگ ءَ نہ انت؟ ما شمئے شکر گزار ایں، وش دلی کہ مئے ماہیگیرانی سرا مرچی پروگرام کتا۔ مئے مسئلہ اش کہ ما 2018 ہستیں اکتوبر ءِ درمیان ءَ ہستیں ایکسپریس وے روڈ کہ مئے بیچ ءَ، مئے لینڈنگ پلیس ءَ کہ ہما جاگہ کہ ما وتی یدار کشتیاں بریں کاریں، اودا ہستیں بنگ ءَ بیتا۔ تو ما ہستیں ایشی ءِ سرا احتجاج کتگ، گڑا ہمے پراسس ءِ توکا وزیر اعظم پاکستان اتکا، عمران خان صاحب ءَ آئی ءَ اعلان کتگ کہ ما شمئے مطالبات منتگاں، شمئے کار ہستیں ہرچی مطالبہ بوتگ، کار جلدی بیاں۔ پدا اے حوالہ ءَ چہ گوادر ڈیولپمنٹ اتھارٹی ءُ گوادر پورٹ ءَ دوئیناں ذمہ داری داتگ کہ دو سئے ماہ ءِ توکا شمئے ما ہستیں اے کاراں کناں، جبکہ 30 اکتوبر ءَ، 30 اپریل ءَ ہستیں گوادر ءَ وزیر اعظم اتکا۔ 30 اپریل ءَ بگر مرچی 7 ماہ بئیگیں۔ نی انی بھی صورتحال ہمائیں کہ ہستیں تسلی اور اے گوشگ کہ شمئے کار بیاں۔ نی ما حیران ایں کہ استیں اے تسلیانی وجہ ءَ مئے بیچ ءَ ہما کہ ایکسپریس وے کائیں آ تیزی ءَ بئیگیں، آئی ءِ وجہ ءَ نی بیچ نے، انی سمندری طوفان کایاں، دریا رپ بی، آئی ءِ وجہ ءَ ہر 10، 15 روچ رند مئے یدارے کہ لنگر اندازیں آ وتی استیں سادہ سندھی آ کہ ٹکرائینی، آئی ءِ وجہ ءَ مئے 10 ءَ بگر تک 12 لکھ ءِ استیں یدار ماحول وستیں انجن پرشگ ءَ انت۔ تو ما ہمے گوشیں کہ باید اشیں مئے گوما اے زیادتی یا اے ظلم کہ استیں گوادر پورٹ یا کہ استیں ترقیاتی عمل ءَ بئیگیں، باید اشیں ساری ءَ مارا ساٹگ بیتیں۔ ما مرچی نہ، ہزار سال مئے تاریخ ایں۔ اے گوادر شہر ماہیگیراں بسائینتا، مئے ہسٹری ءَ چہ مرچی بستا۔ تو ما آیا اے ترقی ءِ تہا انچو حقدار نہ ایں کہ مئے ترقی ءِ تہا ما یک بریک واٹر لوٹگیں، آ ترجیحات ءَ شامل بی، جلدی جلدی کنگ بی تانکہ مئے یدار ما پوچاں، بلے مارا اے سما دیگ بیگیں کہ شمئے گوما زیادتی ایشیں کہ ہر طوفانے بہ شمئے یدار بہ پوشی۔ ما ہمے سمجھیں کہ اے زیادتی اے، مئے گوما بالکل اسے ادارہ زیادتی کنگے، باید اشی کسے باید مئے مطالبہ کہ پاکستان ءِ وزیر اعظم سطح ءَ منگ بیتگاں، باید اشی یعنی کارانی گامگیج زیادہ تیز بہ بی، بلے ما ہمے سمجھیں کہ اے صرف ڈیلے ٹیکٹکس ءِ حوالے چہ مارا ہستیں کاراں نہ کنگ ءَ۔ پمیشکا ما ہستیں 15 جنوری ءَ گوشتا، اگر اے دورانی ءَ نہ بیتا تو ما ادارہ ءَ پدا گوشگ ایں، چونکہ اے پراسس ءِ توکا اے ادارہ آنی نیت نہ بیتا۔ بلے چونکہ ادے ضلعی انتظامیہ اور پاک آرمی ءَ آئی ءَ محسوس کتگ کہ ایشانی مسئلہ جائز ایں، آیانی تاوان ءِ وجہ ءَ مسئلہ انت کہ بہتری اتکا، بلے ما ہمے سمجھیں کہ آیانی محنت آ شکل ءَ دیما اے واسطہ نیاتکگ کہ اے ادارہانی، کرپٹیں ادارہانی وجہ ءَ ایشانی سست روی ءِ سبب ءَ مرچی ما پدا بے چین ایں، پدا ہڑتال ءَ روگیں، پدا استیں اے روڈاں درآیگ ءِ زہرشانی کنگ ءَ مجبور بئیگیں۔ ما ہمے سمجھیں کہ اے ادارہانی واسطہ وشیں چیزے نہ ایں۔ باید اشیں ما بنیادی مردم ایں، مئے گپ اشکنگ بہ بی، مئے مطالبہ سرا کار بی، اکا بلاہیں میگا پروجیکٹ کسانیں مئے واسطہ گنجائش نے کہ 2، 4 ارب ءَ مئے بریک واٹر بنائینگ بی تاکہ ما سیف بہ بیں، مئے کشتی، مئے یدار سیف بہ باں۔ اچھا واجہ، انچو کہ ما چاریں کہ اپریل ءِ ماہ ءَ کہ وہدے کہ وزیر اعظم صاحب ءَ گوادر ءِ تروتاب کتگ تو آئی ءَ وتی تروتاب ءَ اے ہم گوشتگ کہ ماہیگیرانی جو جائزیں لوٹے حل کنگ ءِ واستہ آئی ءَ ذمہ داریں ادارہ پرمان، احکامات جاری کتگ۔ تو آئی ءَ وزیر اعظم صاحب ءِ احکامات ءَ چہ رند تو چے گوشے کہ وزیر اعلی بلوچستان، حکومت بلوچستان ءِ نیمگا چہ یا دگہ ادارہ ءِ نیمگا چہ وزیر اعظم ءِ احکامات ءِ سرا استیں شمئے یقین دیانی گوشتہ؟ ما اے دیستہ کہ دو چار برا وزیر اعلیٰ بلوچستان گوادر اتکا، ما آئی گوں گپ جتا، آئی ہم ہمے گپ جتا، پدا جی ڈی اے لوٹینتی، گوادر پورٹ لوٹینتی کہ اشانی مسئلہ حل چون بیتا۔ آیا پدا ہمے گپ جتا، فلاں پراسس ءِ توکا مسئلہ، فلاں فیزیبلٹی رپورٹ نہ منتا، اے نہ بیتا۔ تو مطلب اے وڑا ما اے نہ گوشیں کہ اشانی یا صوبائی حکومت ءِ یا وفاقی حکومت ءِ نیت نہیں، بلے ما اے گوشیں کہ ہما ادارہ ایشاں ذمہ داری داتا، آ سنجیدہ نیان، سنسیئر نہیں، اور اے باید ایں آنی مانیٹرنگ بکنیں کہ وجہ چی کہ ڈیلے دیما بیتا۔ اے وہ وشیں تاثر نہیں کہ ہما پروجیکٹ کہ آ استیں پورٹ ءَ منسلک آ تیزی ءَ کار بیگ ءَ۔ ہما مردم کہ لوکل مردمانی مسئلہ ہیں یا مئے مسئلہ ہیں، ادے گوادر جندے یا فشرمینانی مسئلہ ہیں، آیانی رفتار تو وقت نہ گندگ ءَ، فزیکلی چیز ظاہر بیگ ءَ نہ۔ تو مطلب اے پیغام وشیں تاثر نہیں کہ ما ہمیں سمجھیں کہ مئے واسطہ چیز نہ بیگ ءَ، لامالا ما ہمیں سوچیں کہ استیں گڑا باندا پہ مارا چی بی کہ مرچی مئے یدار، مئے رکس، مئے ساز سامان سجا نقصان کنگے، کسا مئے گپے احساس نہیں، مئے معاملہ نہیں، کسی احساس نہیں۔ تو اے بے احساسی یک سماجے آئی توکا ما ہمے سمجھاں گڑا صوبائی حکومت بھی ذمہ دار ہیں کہ آ سنسیئر پرچا نہیں، ادارہ یہ گرفتہ نہیں، آیا گڈ گورننس جند نہیں، یا وعدہ کنا یہ ادارہ مارا گوں گوشاں، پدا آیانی دستا ہچ نہ بی۔ اور ایشی چہ پیغام چی ملگیں؟ ہمیں ملگیں شاید مئے گوما گوشگیں، چونکہ عام طور پر مردم گوشے سیاسی مردم ہمیشہ دیما گپ جاں، پشتا شنگ، ما ہمیں بسمجھیں کہ دیما مارا تسلی واسطہ وعدہ داتگے، نیت آیانی بھی نہیں۔ ٹھیک واجہ، باز منتوار گوں ما گپ و حال کنگا۔ مہربانی، مہربانی۔ ماہیگیر اتحاد صدر واجہ خداداد واجو گوں ما گپ و حال کنگے، گپ و حال شما دلگوش کتاں، چونکہ ماہیگیر اتحاد صدر خداداد واجو صاحبا ایدگہ ماہیگیرانی ہمراہی ءَ پریس کانفرنس ءَ گوشتگ ات کہ دیمی زیرا گودی و گزرگاہ نہ بوہگ ءِ سبب ءَ استیں زیری طوفان کیار ءَ مئے تاوان، یدار تاوان داتگ ءُ ما وتی درستیں لوٹ واکدارانی دیما ایر کتگ، مارا صدقی دیگ بوتگ کہ شمئے تحفظات دور کنگ بنت، بلے مارا ایوک ءَ تسلا دیگ بوہگ ءَ، ہچ وڑیں عملی طور پر اقدامات زورگ نہ بوہگ ءَ۔ آیاں چونکہ آیاں گوشتگ کہ اگاں 15 جنوری 2020